جيڪو اچي پيو واپس موٽائي پيا ڇڏين. پاڻ ٿا فرمائن مديني جا شهنشاهه گهوٽ آيا. سڀ چئو سبحان الله. زور زور سان چئو محبوب ڪريم آيا. ها هو قرب ڪري هو منهنجي ڪکڙن تي هو منهنجو چنڊ کان عربي گهوٽ سهڻو سردار آيو. جيڏي مهل مرشد پاڪ حسينڻ گهوٽ وٽ ٿلهي پاڪ تي سهڻي فرمايو ته ڏاٽي مبارڪ تي چڙهي آيا. سبحان الله. هو قرب ڪري پنهنجي پياري ٻچڙي حسينڻ جي ڪکڙن تي مديني پاڪ مان منهنجو سهڻو سردار آيو. هن گهڙيء تان هن مهل تان مان حسينڻ گهوٽ سهڻا هو گهور وڃان. چئو سبحان الله. زور سان حافظ نسيم بادشاهه محبت روهت. مديني جا سائين آيا. ٻچا حسين تنهنجي دعوت کائڻ آيا هون، پر هاڻي مون کي ٻڌاء ته تون ماڻهن کي ڇو ٿو موٽائي ڇڏين، ذڪر ڇو نه ٿو ڏين؟ ادا مريد ۽ مرشد جو وڏو بار آ، مرشد ۽ مريد جڏهن هٿ هٿ ۾ آيو ته مريد جي ٻنهي جهانن جي ضمانت مرشد جي مٿئون آ، هن دنيا جي، قبر جي، قيامت جي. ائين نه ٿئي هتي نذرانا وٺي مرشد مريد پيو قبر ۾ مار کائي. چئو سبحان الله. ٻچا حسين مريد ڇو نه ٿو ڪرين. واسطي وٺڻو جيتڻ. منهنجا سهڻا گنهگار ڏاڍا هن. ڇو ته الله وارن جي هن پيشانيء جي اندر نظر هوندي آ. دفتر گناهه ٻاهر نڪري ايندا آهن، ثواب ٻاهر نڪري ايندا آهن، هر شيء آسامهون هوندي آ آئيني وانگر. ارساتل منهنجا مديني جا گهوٽ گنهگار ڏاڍا هن. پاڻ مڪي ٿا فرمائن، او منهنجا ٻچا حسين! گناهن جي پرواهه نه ڪر، هاڻي مان نانا مصطفيٰ توکي آرڊر حڪم ٿو ڪيان، هٿ تون ڏي، تنهنجي مريدن جو ضامن مان مديني وارو گهوٽ هان. سبحان الله. وڏو ڪرم هان. سبحان الله. گهوٽ شوڪت شوڪت نه. جي بابا سائين. ها بس گهوٽ لياقت علي فقير ماشاءالله ها هو جنهن جي مريدن جي ضمانت مديني واري سائينء کڻي ڇڏي. چئو سبحان الله. ته الله وارن سان پيار، الله وارن سان محبت، الله وارن سان نسبت. چئو سبحان الله. منهنجو مرشد پاڪ پرين پريالي وارو گهوٽ.